آ اچي ٿو گراهڪ ئي ڪونه آيو آ. اچي وڃي گراهڪ اچي ٿو هڪڙو. جو مول آهي تو صبح کان اچي مٺائي ڪونه ٿي کائڻي آهي يار. ڪوئي انڌو ئي اهڙي مٺائي پئي کائين ڪونه ٿو. مونکي نقصان آهي نه کائيندو ته. تون پري هٽ آئون پاڻهي کائيندو مونکي ڀلي نقصان. پري هٽ آئون کائيندو. اڃا پري هٽ پري هٽ. نقصان ٿيو مونکي. نه نه مونکي ڀلي نقصان ٿيو مونکي ڀلي نقصان. يا پٽ يا اڄ توکي وڪڻڻ آيو آهيان دعا ڪجي سٺا پئسا ڪرين ها. صبح کان اڄ ڪو گراهڪ لڳو ئي ڪونهي هڻي هڻي بيرو آهيان يا الله ڪو گراهڪ موڪل وڪڻان ڪي تون. ها ڀائي 5000. 5000 مزو ڪونهي. اهڙي 5000 ۾ ملي مزو ڪونهي. سون رپيا وڪڻي جا. يا پٽ يا اڄ توکي وڪڻڻ آيو آهيان دعا ڪجي سٺا پئسا ڪرين ها. صبح کان اڄ ڪو گراهڪ لڳو ئي ڪونهي هڻي هڻي بيرو آهيان يا الله ڪو گراهڪ موڪل وڪڻان ڪي تون. ها تائين گهڻي ۾ ڏيندي؟ صبح کان وٺي وڪڻان ڪير وٺي ئي ڪونه ٿو 5000 رپيا ڪري وٺ. 5000؟ ها. آئون توکي وڪڻائي ٿو ڏيان 5 منٽ ۾. 5 منٽ ۾؟ ها. وارو ڪري. پر آئون. ها ها ڪو مسئلو نه وڪڻائي ڏي. آئون توکي ڏيندس 5000 ٻيا جيڪي چاهيان کڻندس. هل ٺيڪ هي. ٺيڪ هي هل پاسو ڪر. ابا هي ڏسو گهيٽو هي جنهن جي گهر ۾ ويندو آهي نه هي اهو مالا مال ٿي ويندو آهي ٺيڪ هي وٺو ابا اچو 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 اچو. ٺيڪ آهي هي مالا مال ڪري ڇڏيندو ماڻهو کي ها هي گهيٽو ڪو معمولي گهيٽو نه آهي هي گهيٽو جير وٺندو آهي ٺيڪ آهي ان جي کيسي ۾ 10 رپيا به نه هوندا آهن اهو ڪروڙ پتي ٿيندو اچو وا اچو وٺو وٺو ڪروڙ پتي صرف 10 صرف 10000 ۾ صرف 10000 ۾ اهڙو گهيٽو ملندو ڪروڙ پتي ڪروڙ پتي پوء آئون وٺان ٿو آئون ٿيندو ڪروڙ پتي نه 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 چريو ٿي اهڙو گهيٽو نصيب نه رهيو پوء آئون وڪڻان ئي ڪونه ٿو. اڙي جٽ بي وڪڻون ٿا مڙئي ۾. نه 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 پوء آئون وڪڻان ئي ڪونه ٿو. اڙي بي اوئي جاهل اوئي جٽ جا پٽ بي. نه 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 هل. اڙي بيوقوف مڙئي پيو مذاق ڪريان ڪندو ڪروڙ پتي ڪرائي توکي ڪئي. يار آئون اڄ لڳا ڪيئن. پر تون ته صفا هو پيو لڳين. اجي اجي اجي. اڙي پوء ته صحيح آهي. ها ڪنهن نالو ورتو آ؟ هن مون کي ماريو آهي دادا هن ماريو آهي مون کي. هل تون هاڻي گهر تون وڃ تون گهر وڃ هاڻي تون گهر وڃ. ڇاهڙي ڇاهڙي پي پاڻ کي ڇا ٿو سمجهين تون؟ ٽي چار ڄڻا ٿي ڪري ننڍڙي ٻار کي هاڻي مون سان وڙهو خبر پئي تون پنهنجي پاڻ کي سمجهين ڇا ٿو؟ اڙي يار مون ٻه ٽي فلمون ٺاهيون آهن بس. مون سان وڙهڻ آيو آهين ڇا؟ ها ها. منهنجا يار بيٺا اٿئي. پيا ٿين گهر مون کي سڏ. هي تنهنجا يار آهن؟ اڙي تون سمجهين ڇا ٿو پاڻ کي؟ هن کي هٿ ته لائي ڏس. اچا اچي هٿ لاٿو. گرمي لڳي آ بس. هل هل هيڏانهن هل. هڪڙو هڻي ته هڻي ٻيو هڻي ڏس ڀلا خبر پئي هلي. ٻيو هڻان اچي اچ. هڻي ته هڻي ٽيون هڻ ته خبر پوندي. ٽيون هي چوٿون هي پنجون بنا بيمار ڪڪڙ. اڙي مون کي اڪيلو ڏٺو اٿئي ڇا پويان ڏس منهنجا يار پيا اچن. هي ڪيڏانهن آيو؟ ڄٽ جو پٽ ڀڄي ويو ڀاڙيو وري مون کي بيوقوف بنايو اڳئين چڪر آئون ڪونه ڇڏيندوس. هاڻي موبائل رک هاڻي غائب ڪري ڏيان 1 2 3 ڪيندو ڀائي دادو آهي نه وري هاڻي ڏيان 1 2 3 ڪيندو ڀائي واو اسمائل گوڊ. موبائل کائيندو آهي موبائل پنهنجي ظاهر ڪريو هاڻي هڪڙي منهنجي آئي آهي موبائل به کائيندو ڏسي ها. سڌي ڳئون آهي. کائي ڇڏي. ها موبائل ٻي موبائل کائي سڌي ڳئون آهي هاڻي موبائل کائي ويو. هيلو فرينڊز سبسڪرائب ڪرين هماري چينل ڪو اور بيل آئيڪن ڪو بي دبائين تاڪي ساري ليٽسٽ اپڊيٽ اور ويڊيو آپ تڪ پهنچي سب سي پهلي.